اسلام عليڪم دوستو هي استاد جلال چانڊيي جي دل وارن دوستن سان گڏ هڪ يادگار ڪچهري آ جنهن ۾ استاد جلال چانڊيو جانڻ فقير جي جيڪي چاهيندڙن سان گڏ هڪڙي وڏي جيڪا محفل ڪئي رات سڄي رات ڪچهريون ٿيون استاد جلال چانڊيو جون ۽ استاد جلال چانڊيو چيو ته هي محفل جيڪا منهنجي يادگار محفل هئي دل خوش ڪري ڇڏيو استاد جلال چانڊيو جو. هن ريزڪيء توکي ڇڏيو رڄ رهائي، مڇ چوپ واري مزي منجهائي. انبار هيرن جو تو منجهه آهي، پارس سان وڃي پاڻ گساء. پاڻ گساء ته خبر پوي. هن محفل ۾ استاد جلال چانڊيو سان گڏ جيڪي فقير هئا انهن جانڻ فقير جا جيڪي شاعري پڙهي تمام ڀلي شاعري پڙهي تمام بهترين سٺي شاعري پڙهي. برهه جي بيلر باهه بدن ۾، عاشقن کي آ آڳ اندر ۾، من ۾ موتي چپ چپن ۾، انهي اکريء ۾ نه ان ڪماء پڇا ٿيندي. هي استاد جلال چانڊيو جي سنگت سان گڏ هڪ يادگار محفل هئي. صوفين جو سٿ هو. تمام يادگار ۽ ڀلي محفل هئي. سڄي رات استاد جو سنگ هليو ۽ هڪ ٻئي کي شعر شاعري ٻڌايائون. تمام خوش ٿيا. عاشق رستو راهه ٻڌائن، عام جي ليکي راڳ ٿا ڳائن، عالم جاهل شاهه گدا کي، جانڻ چن واعظ ٻڌاء پڇا ٿيندي. جيئن ته هن محفل ۾ سڄي سنگت جيڪي صوفي جانڻ جا شعر شاعري ٻڌائي پوء استاد جلال چانڊيو پي ٻڌايو ڇو جو استاد جلال چانڊيو هن محفل جو جيڪو مک هو، سرواڻ هو، استاد جلال چانڊيو جو شعر ٻڌي سڀ خوش ٿيا، هاڻي توهان به ٻڌو. شعر ته مون کي پيو اچي سائين ڏسو ظاهر عمر زيان ظاهر عمر زيان اندر آهينو فاذڪروني اذڪرڪم صفا ڪيو سينو پنهنجو لڌئون پاڻ ۾ راول رنگينو جانڻ چن چئي ڪينو ڪڍي ڇڏيو ڪوٽ مان. جڏهن استاد جلال چانڊيو جانڻ فقير جا چونڊ شعر ٻڌايا ته سڄي محفل جهومي وئي، سڀ خوش ٿي ويا، ڇو جو استاد جلال چانڊيو جي وڏي ياداشت هئي، استاد جلال چانڊيو کي جانڻ فقير جا تمام گهڻا شعر ياد هئا، ڀلا ياد هئا، تمام بهترين. ظاهر عمر زيان اندر آبادي، وهي پئي وجود ۾ وحدت جي وادي، وريا ورق وصال جا شوقان ٿي شادي، مان نه ڪي مون آ هردي ۾ هادي، هر جا پسن حق کي خودي جن کاڌي، جانڻ چن چئي تادي نانگن ڪئي پنهنجي نفس سان. پوء استاد جلال چانڊيو جيڪا رات جو جيڪا راڳ رنگ جي محفل ٿيندي آ ان جي باري ۾ ڏسيندو آ ته تمام ڀلي محفل ٿي ۽ ڏاڍا خوش ٿياسين ۽ جانڻ فقير جو جيڪو ڪلام هو هن ته بس منهنجو دل معنيٰ جيتي ڇڏيو تمام دل ٺاري ڇڏيو. جانڻ جي نام تان سچ مون کي ته موهي ڇڏيو اٿس. واه واه ان جا ته مون وٽ به سڄي محفل ٿي هلي ٿي ڏاڍا خوش ٿياسين جيڪو سائين وارو ڪلام جانڻ سائين جو چئين ته کاٽ آيو مون کي ماري ڇڏي بس. استاد جلال چنڊ چوندو آهي جيڪو اهو ڪلام جيڪو چئين نه جيڪو تو الله جي در تي آ کاٽايون بس پوء بس مون کي ماري ڇڏين بس مون کي ڪوئي ڇڏين بس اهڙو ئي جيڪا شاعري هئي ۽ ان کي ڪلامي صورت ۾ اهڙو ته ڳايائين جو بس مان توکي ڇا ٻڌايان منهنجو دل بس جيتي ويو ٺاري ڇڏين صفا. جانڙ فقير جيڪو هو تمام وڏو درويش هو پنهنجي وقت جو ۽ صوفي هو ۽ سچيون سچيون ڳالهيون ٻڌائيندو هو تمام سچو ماڻهو هو. مون کي پنهنجي پاڻ ڏسئين، مون نه ڏوهه ڪيو، مون کي پاڻ بڇئين، رنڀو کاٽ وارو مون کي پاڻ آڇيائين، متان پوء ڪرين ارمان پيو، مون الله جي گهر گيا کاٽ. گهٽ گهيڙ ڏسئين هلندو آء اڳي، ٽجوڙ پئي ٿئي کاٻي پاسي، ها سائين تنهنجو ويري بيٺو ٿو وچ تي وڳي، تنهن تي توحيد جو مون آ وار ڪيو، مون الله جي گهر گيا کاٽ. جانڻ فقير جي هن شاعري ۾ انسان جي لاء هڪڙي وڏي نصيحت آ ۽ نصيحت اها آهي ته ته بابا تون پنهنجو پهريان جيڪو آ اندر کي صاف ڪر تنهنجو اندر ئي صاف نه آهي تون الله جي در معنيٰ گهر ۾ ٿو ڌاڙو هڻين هي جيڪو دل آ تنهنجو الله جو گهر آ هڪڙو دل ۾ الله وسندو آ. تون انهي ۾ ئي صاف نٿو رکين، ڌاڙو ٿو هڻين، پوء تون اڳتي ڪيئن وڌندين، اڳتي ڪيئن نيڪي ڪندين. ڀاڳي چور کي چيو آ تون گهر ۾ گهڙي، جي تون عاشق آهين لاهه سانگو سري. آيو کڙ هتي هاڻ وڃ نه وري، جي عشق تنهنجي آهي تاب تيو، مون الله جي گهر گيا کاڪ. جانڻ فقير پنهنجي شاعري ۾ انسانن کي نصيحت ڪئي ۽ اهو ئي درويشن جو طريقو هوندو آهي جو پنهنجي شعر و شاعري ۾ انسانن کي نصيحت ڪندا آهن. ڀاڳي چور سڃاڻي مون کي وڌو آ چڙو، مان به ماليء تي آهيان مست کڙو، وڃي ونهن اقرب لاٿم ڪڙو، جانڻ چن انهيء محلات ويو، ملاح جي گهر گيا ڪانه. پوء استاد جلال چانڊيو چوندو ته بابا ڳالهه ٻڌ، اسان جو به فقيرن تي يقين آ نه، فقيرن درويشن کي اسان مڃون ٿا ۽ انهن جي ڳالهين تي عمل ٿا ڪيون، هلون ٿا. ها اسان جو فقير تي ايمان آ نه بس ها هر جا تي ڇوري ڪا ڳالهه ٿيندي پوء چوندا مڙي فقير ڀلائي ڪئي مان چي خبر ڪانه فقير ڪير آ مڙي ڪا ڳالهه ٿيندي مڙي فقير ڀلائي ڪئي. استاد جلال چانڊيو فقيراڻي طبيعت جو ماڻهو هو ۽ فقرائي لڏي سان تمام گهڻي ٺهندي هيس. تمام گهڻي دل لڳندي هئي ۽ انهن سان گڏ روح رهاڻ ڪندو هو، محفلون ڪندو هو، يارن سان يار هوندو هو، تمام ڪچهري جو صفا مور هو استاد جلال چانڊيو. حضرت موسيٰ جي دعوت تي فقير ٿي آيو. هو ڪا به ڳالهه ٿي بس پڇا مڙئي فقير کي پارت. پر ماڻهو چوندا آهن ته فقير ڪو ڍيرائي. ها ڇا چئون. ها مڙئي فقير کي پارت آ فقير جو بس. استاد جلال چانڊيو سمجهائي پيو ته بابا فقير جيڪي هوندا آهن نه اها وڏي هڪڙي حقيقت هوندي آهي. ۽ اهي درويش هوندا آهن انهن جي ڳالهه انهن کي ائين نه سمجهو ته اهي ڪو پنڻ وارا آهن يا هي آهن پر فقيرن کي معنيٰ پارت هجي ان کي بس انهن کي انهن جو خيال ڪندا ڪيو فقيرن جو.